اتي زيترف فتنا حقي زحكوس عجايو يسوس كقواسيكا كم يسوس بلي ركبين لبخا سوسنكا أبتحتي تلالنا يغنافو وحسمتك عيرغيبي أنبر على كم والتا بتكي وتخبيبي بحقي زحكوس عجايو يسوس كقواسيكا كم يسوس بلي ركبين لبخا سوسنكا أبتحتي تلالنا يغنافو وحسمتك عيرغيبي أنبر على كم والتا بتكي وتخبيبي نافنچاخا دستهيبو معدو خلو بطعم مأزا شتئو ونخا ونحبشا زتساسئ مداركتي زيركبو كمامات زبزحو صبح زغني نتا زنبرا غزا مليوس نتم بتطقا اتا غزا زلو غدنا زحلفو زلو سباتون كيترفه عمرو راي كم زلو كم كبرو نغاريت محبري نيرو لك ساعة 5 دحر قطري تمنيت عات تمنيت تسمع دولخي تدعيت حنت خبتن نتوراي كتمعرق بلبا عنقيدا ناسرحت بالعلن تحتن يمانن صقامن لبا طفيئوا صنحت تعطقت سبيتي يسمعك كلكم حزاي ملست تمنيت اما نبلك زلنا قبري از سراح نبانا قدفيو بزخ عيت الشغلي نسخي وراي مقنان صغرخن حنا محنان كن قبري إلى نفسها ختفقد نتمنيت بحاليوت زملؤ الزراربا تزاربتا نزي حاليوت زملؤ مخري تختيلن اتن كالؤت تعطقتون كمؤ دقمالا نتمنيت تمنيتون زربأن كيتعبر وشتا بسكفو أعداوان قطعان تحطيبا نابتا أبكان شلو خوينات تبيع زنبرت قرنانيت كدت قناها كوف كيبلت معصوخان شلو سلستخفتقن بزخاء أقالو بقى تسريقا معصو زخفته كتلالي قطعا نام معصو ملست مجمرتا زر أبرخ بعل بيتا أتوه نعو تختيلهم كعا أبا كبر أب دبخ بلو تمنيت لبا فوق بلا وي أباتي انقعد حن مصاخم أباتي هو إلا كتسالمم نابتي زلوو بوتا النخدت كلا أللتا درقو حتى في الشخطاء زي في اليوم وازا زي سأنوم أبا كبر أبكا آتي تمنيت نزو رايسي ورايي مبرام سيلكيو بلسك مدهاني عالم انقوع عللتا قبرلنا بلوا أبا خبر أب زتبارخت مسكلهم الناس علموا دحرزي أباتي بزر أبرخ تمريحهم نوشت قزعتو تمنيت قن كم تحاسباتو زتنحت نأباتي أم حديرا نابتا
نزناي لومي فيستا حقوس زحالفة تزتا فتناتات إنا تفرارقو بحاليوتو من موغاسو من حنت سكندون كي تفليو بمخرن صلوتن زسنيوم زنبرو أبا كبرآب إنه لومون بدرو نايتوراي كابرحوق حجر دبخ مبالوم درب فيستا مسئل في تزتا تقجلا أنت زر أبرو كله خم فقادو كوينا نحلفو كتتصنعنعو فتنت تمنيت كي حرق أمو بتعيدر زغنت ملحسو كفوق كي ملسلا إنها تسكفت كم فقد من جمجمات عينتو بحيلي إن خفتن حتتا زر أبرو كم فقد أملاخ مبر من النادين تبرو بقبع لبي زر أبروخ بعل بيتا كنيو تحمق لسانو كم زي تشكنا اللاز تردأت تمنيت ملست كان ما 15 عمتيو الزخاء 10 عمت دحريك الكيدان مئسارهم مالتيو اتقدسن موقن فقرهم أبوتو أكوا انت نبره بسنكي ولاد زي مركبهم فخم زبل زي قرعي مخر السدرا بيت زر أبرخ جن فلحو خوينو عند حقا فقرهم مبلغ حدقون كموتسيت نايزخا قس بقس نزر أبرخ بعال بيتان تمنيت كم كرنيب بلين عين فقرو كوغ جميرو نبري تمنيت أب اندازخ تامات عبيا تفلطو أبون تفلطا أدن تقربهم بيت زمدن يبلان بيت زمدا قدمي مرعاء اتن زعبيا دناقل دق فقري كونا خلوا دحرق الكيدان مأساراقن زر أبرخ بعل بيتا كندخل ليهو نتمنيت قدف الناس كبتشاخي أستنفس زر أبرخ نتا دحرق الكيدانهم ندوباي تسديدا كل التعمت ملوء سريحة عدا أمريكا زعاتوت مو كيدونغويت نبع الكيدانا نابعها كترنف زقبرت تمنيت كابتي ببسجت تراي رعيلو ودي قلو زنبرة قزيف صفا عينتو لإخو ميزان فقر لبو كعكن جمره تتحفتي عدمت أزر عبرخ بونت يزبلكي بزيك العالم يتنقلو زخونو زلغو بحرون كوكاسا صوريك عالكون دحر مبال بزمت زيبولو حرقان وشتو كاب لبو غنفيلو غررؤو سلزحانقو قالات مدمات سينو نخال إتات سقبله تمنيت بعلت بيتو دما كونتاتو سلز تردعا كابتو خوف إلا تلو زنبرت تنسيعا نابت زلو دحر مخاد بتن لسلسات تعداوا تصغر رأسو نادا حسست عجو خبرو حوي أملاح كرد أنايو النابلت نتات تجنقت نفسو كتتحادادا جمرت انكو ولادوم سلزخونه سدرا بيت زر أبرخ ودوم كرئيو بزي متن حررت اللوهم بزخعا عمتات زأكل تخخ مبالوم كي أكل زي تولد انت خوينا نعا فتحو كالئ كمرعوه كسبن يبلو نبرو لعلو خلقن نتوم كابناب عد أمريكا زعتو أتحيزم كم أبات نفسهم كوينهم
ዝጓሲዎም ኣባ ክብረኣብ ዝለገስሎም ምኽሪ ምስ ሰምዑ ስድራ ቤት ዘርአብሩኽ ተጠሊዖም ከም ዘልቅሱ እዮም ኮይኖም ዘርአብሩኽ ብጭንቀት ዝኣክል ቁልቁል ኣፉ ተተኺሉ ነታሕቲ ገጹ ክርኢ ድሕር ምጽናሕ ቅንዕ ኢሉ ነታ ብድንጋጼ ፍቕራዊ ኣእዳዋ ልኢኻ ጸጉር ርእሱ እናዳሕሰሰት ከተዛንዮ ዝጸንሐት ዘፍቅራ በዓልቲ ቤቱ ዓይና ዓይና እናጠመተ ኣብ ርእሲ ጸጉሩ ተነቢረን ዝጸንሓ ኣእዳዋ ብኽልተ ኢዱ ሒዙ ኣፍኪሱ ጨበጠን ቲቲ ቢሉ ጸዋዓ ዘርአብሩኽ ናይ ቅቡጥሮት ሽም ትምኒት እዩ ደጊም ኩሉ ዝተሰማማዕ ኩሉ ይሰማምዑሉ እየ ምኽሪ ኣባ ክብረኣብ ከዓ ስድራ ቤተይ እኳ እንተዘይተቐበልዎ ኣነ ግን ስለቲ ኣብ ቅድሚ ቅዱስ ቁርባንን ህዝቢ እግዚኣብሔርን ዝኣሰርክዎ ኪዳን ሓድነትና ምሳኺ ይሰማምዕ ኣለኹ ስለዚ ንኹሉ ዘጓሃኹኺ ብልቢ እቕረኽ ትብልለይ እናሓተትኩ ደጊም ከይብድለኪ ቃል ይኣቱ ድሕሪ ምባል ስለ ፍቕሪ ቃል ኪዳን ኣብራኹ ክዕጸፋ ኣዚዙ ኣብ ትሕትታ መስዋዕቲ ዝኸፈለትሉ በዓልቲ ቤቱ ተንበርከኸ ብትዕግስቲ ክትጸባበ ዝጸንሐት ልቢ ትምኒት ከዓ ዓብዪ ብስራት ስለ ዝተሰምዓ ትሕትና ዝመልኦ ፍቕሪ በዓል ቤታ ዘርአብሩኽ ሙሉእ ብምሉእ ስለ ዝመለኻ ከም ግብረ መልሲ እናነበዐት ሓቑፋ ሰዓመቶ ድሕርዚ ከዓ ንኣባ ክብረኣብ ኩሉ ነገርዎም ኣባ ክብረኣብ ከም ምስክርነት ኣብ ዘለውዎ በኽሩ ወዶም ካብ መዋዕለ ሕፃናት ተረከቡ ስሙ ድማ ይስሐቅ በልዎ ኣባ ክብረኣብ ከዓ ብሓጎስ ባረኽዎም ኣብ ናይ ወትሩ ጸሎቶም ከም ዝዝክርዎም ቃል ኣተውሎም ስድራ ቤት ዘርአብሩኽ ባህቶኦም ተነፍገ ብዘይካ ንወዶም ከም ዘይውልዶም ምርኣይ ከዓ ካልእ ኣማራጺ ከም ዘየለ ተሰምዖም ርክቦም ተበትከ ኣግሂዶም ውልድና ኣይኮንኳን በልዎ ዘርአብሩኽ ብውሳኔ ስድራ ቤቱ እኳ እንተጓሃየ ምስታ ከም ኣካሉ ዝመሓለላ መስዋዕቲ ዝኸፈለትሉ በዓልቲ ቤቱ ምውሳን ግን ቁኑዕን ፍቓድ ኣምላኽን ምዃኑ ፈሊጡ ጸንዐ ደኣ ዓመት ኣኸለ ወዲ 6 ወርሒ ዝተረከብዎ ይስሐቅ ወዶም ድሮ ብእግሩ ኮደድ እናበለ ክኸይድ ጀመረ ናይ ኣምላኽ ዘበለ ኩሉ ጥዑም ክኸውን ግዲ ኾይኑ ኢልዎ ድሕሪ ይስሐቅ ምምጽኡ ኣብ ዓመቱ ትምኒት ነፍሰ ጾር ምዃና ተበሰረት መናቱ ኣዋሉድ ከዓ ማዕፀና ከፈትኦ ጸኒሓውን ወዲ ወለደት ይስሐቅ በኽሪ ወዶም ወዲ 15 ዓመት በኣታን ፍልሰታን ከዓ መናት ደቆም ደቂ 14 ዓመት ኣሜን ከዓ ወዲ 10 ዓመት ሕንሳስ ልደ ወዶም ቁናኣ ወደአት ትምኒት ተቐላጢፋ ከዓ ኣመት ኣባት ነፍሶም ማለት ኣባ ክብረኣብ ክትገብር ንውሽጢ ኣተወት ዘሎ ወኻዕኻዕን ሰሓቕን መፈጸምታ ይነበሮን ባህ እናበላ ከዓ ፍረ ጽንዓትን ትዕግስትን ህይወት ቃል ኪዳን ብግብሪ ከተስተማቕሩ ኸላ ተፈለጣ
ንጽባሐይ ትኾነ ኣብ ካልእ ክፍላት ዓለም ዝጸንሐት ፀሓይ ምድርና ንዓዲ ኣሜሪካ ዝባና ስለ ዝቐልዐትላ ወጋሕታ ኮነ ደወል እቲ ቅዱስ ስፍራ ንብስራት ድምፁ ኣስምዐ ኣባ ኽብሪ ኣብ ምዕሩግ ናይ ስርዓተ ቅዳሴ ልብሶም ለቢሶም መስዋዕቲ ቅዳሴ ክዕርጉ ኣብ ቅድሚ ህዝቢ እግዚኣብሔር ቆሙ ብራዊ ኢዮቤል ኣቶ ዘርአብሩኹን ወይዘሮ ትምኒትን ዘበስር ንምስጋና ቅዱስ ዕጣን ሃገገ ይስሐቅን በዓታን ፍልሰታን ኣሜንን ደቆም ዘማእኽልዎ ጥዑም ዋዜማ ቅዳሴ ተሰምዐ ጎይታ ኪዳን ተበጃዊ ኢየሱስ ክርስቶስ በቶም ጽኑዓት ኣመንቱን ሰዓብቱን መስከርቱን ከበረ ንልዕሊ 20 ዓመት ኣብ ጭንቆም እናተጨነቁ ኣብ ሓጎሶም እናተሓጎሱ ኣብ ድኻሞም እናኣበርትዑ ኣብ ዝሓስብሉ እናማኸሩ ወትሩ ጠቢቖም ከይተፈልዩ ዝጓሰይዎም ፍቑር ኣባ ኽብሪ ኣብ ከዓ ትንሓግ ምራቕ ምስጋና እናቋሰዩ ንኹሉ ሰማዒ ዘጸናንዕ ንኹሉ ሰንከልከል ዝብል ዘበራትዕ መንፈስ ቅዱስ ዝሓለፎ ስብከቶም ገበሩ ስድራ ቤት ዘርአብሩኽ ከዓ ጸጋ ኣምላኽ በዚሕሎም ነዛ ድምቕቲ መዓልቲ ብራዊ ኢዮቤል ወዶም ክርእዩ ስለ ዝበቕዑ ንኣምላኽ እናመስገኑ ዘይከም ፋሎም ደቂ ወዶም ሓቂፎም ብምስጋና ኣሕለፍዋ ሃሌሉያ ክብሪ ንእግዚአብሔር ኣምላኽ ይኹን اسحق جيرولله اسحق جيرولله اسحق جيرولله انت مليء جنبنا مسكنا مليء جنبنا انت مليء جنبنا مسكنا مليء جنبنا السمع زبل مسانا يسحق كله تقولي لا እግዚአብሔር ይስሐቅ ሰምዐ ዘበለ ምሳና ይስሐቅ ዝውዳ ኣይኮነን ናይ እግዚአብሔር ይስሐቅ ይስሐቅ ጌሩላ ይስሐቅ ጌሩላ ይስሐቅ ጌሩላ እንታ መሊኡ ደንበና ምስጋና መሊኡ ደንበና እንታ መሊኡ ደንበና مسكنا مليء جنبنا السمع زبل مسانا يسحق الكل زخوري እግዚአብሔር ይስሐቅ السمع زبل مسانا يسحق زود አይኮንን ናይ እግዚአብሔር ይስሐቅ ይስሐቅ ጌሩላ ይስሐቅ ጌሩላ ይስሐቅ ጌሩላ انت مليء جنبنا مسكنا مليء جنبنا انت مليء جنبنا مسكنا مليء جنبنا السمع زبل مسانا يسحق كل زخوني لا እግዚአብሔር ይስሐቅ السمع زبل مسانا يسحق زود አይኮንን ናይ እግዚአብሔር ይስሐቅ ይስሐቅ ጌሩላ ይስሐቅ ጌሩላ ይስሐቅ ጌሩላ እንታ መሊኡ ደንበና ምስጋና መሊኡ ደንበና እንታ መሊኡ ደንበና ምስጋና መሊኡ ደንበና السمع زبل مسانا يسحق الكل زخوري ናይ እግዚአብሔር ይስሐቅ السمع زبل مسانا يسحق زود ኣይኮንን ናይ እግዚአብሔር ይስሐቅ